ذات تي ناهي ڏات، جو وهي سو لهي. ڀٽائي جو مرشد ڪوري ذات جو هيو. شاهه عنايت ڏوراپو ڏنس ته ڪوري موچي جن جا پير، ڪيئن لنگهائيندا سير، اوکيء ۾ شاهه عنايت چوي. ڪوري موچي ڇا توکي پلصراط ٽپائيندا، مرشد وٺين ها ته سيد وٺين ها، ڪوري موچي ڇا ڏيندئي، تون پاڻ آل رسول، ڀٽائي تون پاڻ سيد، مريد ٿيو هين ڪوريء جو ته شاهه عنايت شهيد نياپو ڏياري موڪليس، اهو مهڻو ڏياري موڪليائينس ته سهڻي ڀٽائي به شعر جو جواب شعر ۾ ڏياري موڪليو. فرمائن ٿا شاهه عنايت ائين ڪونهي راڻي وٽان رات نئون نياپو آيو لٿي سون لطيف چئي ڏاتر وٽان ڏات ڪو نه پڇي ٿو ذات جيڪي آيا سي اگهي ويا. حضرت بابا بلا شاهه جو مرشد بابا بلا شاهه جو مرشد آرائين هيو، پاڻ سيد هيو. پوء ماڻهو پيا چون، گهر جا ڀاتي پيا چون، او بلا تو ته اسان سيدن کي ٽڪو لائي ڇڏيو آ، ليڪو ڪارو لائي ڇڏيو اٿئي، تون سيد وري آرائين جو مريد ٿيو آهين. حضرت بابا بلا شاهه ڇا فرمايو؟ بلي نون جيڪو سيد سڏيسين، دوزخ تين ديان جايان. بلي نون جيڪو آرائين سڏيسين، بهشتي باغان پايان. بلي نون سمجهاوڻ آيان، ڀيڻيان تي ڀرجايان. بلي نون سمجهاوڻ آيان. اسان ذات سيد the وي بليا تے کیویں لیکاں لایا اسان ذات سيد the بليا. ذات تي ڏات ناهي هي رب جي عطا آهي جنهن کي رب نوازي. ها سهڻو سائين سيد قمبر وارو فيض ڪنهن کان مليو هوس؟ ڪنهن کان فيض مليو هوس؟ مٺي پير کان، ۽ مٺو پير ذات جو چنڙ هيو. سوانح پير مٺا سائين جو ڪتاب مون لکيو اٿم، پير مٺا سائين جو شجرو نسب جو حضرت آدم تائين لکيو اٿم. پير مٺا سائين جن کان وٺي حضرت آدم تائين شجرو لکيل اٿو، ان ڪتاب ۾ پڙهي ڏسو ته پير مٺو سيد نه هيو، چنڙ ذات جو هيو، پر سيد به ان جي در تان فيض وٺي آيا يا نه آيا؟ سبحان الله حضرت مخدوم محمد اسماعيل پريالي شريف وارو ذات جو جوڻيجو آ، هڪڙي ڏيهاڙي تي جهنگ ۾ ويٺو هجي، ڪا مائي ماهيڙي رستو ڀلجي اتي جي پهتي. ابا، ابا مان رستو ڀلجي پئي آهيان، مون کي واٽ لائيندين؟ امان ڪاڏي ويندينء؟ چيسين ويندس پريان لو. پريان لوء، سنڌي ۾ پريان لوء معنيٰ پرينء جو وطن، پرينء جو گهر، پرينء جو در. چي مان ڪاڏي ويندينء؟ چيسين پريان لوء. چي مان هلي آ. هيئن مائي کي چيو منهنجي پٺيون هل. هيئن جو ٻه وکون هليا ته مدينو پاڪ اچي ويو. سامهون گنبد خضرا اچي ويو. چيائين سائين امان اسان جي پرينء جي لوء اها ٿي. اسان جو پريان لوء اهو آ. چيائين مان تو پريان لوء خيرپور ميرس وارو پئي پڇان. چيائين مان تون وڃي پنهنجا پرين ڳول اسان جو پرين هي آ.